بیا او مرید دیوانگیں، بیا کہ دیوانے کنوں مولانگ و مستانگیں۔ تو ہانی ءِ عشقا زریں، من پہ وطن دیوانگوں۔ تو ہانی ءَ اشتوشتے میر چاکرے ماڑیا، من ہانی ءِ ملکا نہ تو جوڑی پدا مہمان۔ من ہانی ءِ ملکا نہ تو جوڑی پدا مہمان۔ مرچیگیں احتجاجی جلسہ۔ شما چی سرپد بئے؟ اے مہلوک شوانگی، بزلتی شوانگی، اے ہچ نزان۔ منی واجہ، بل ءِ پیش کنگا چہ پیسر قومی اسمبلی بی یا صوبائی اسمبلی بی، ممبراں کاپی دیاں، دیاں نہ دیاں؟ کہ ما باندا اے بل ءِ سرا گپ جنیں، بل ءِ سرا گپ جنگ ءِ ٹیم بی، قوم پرست شرکت نہ کناں، رواں پرچا اے گوشتگ ئے؟ گندے گنزارگ ءَ شما شتے، ٹیم ءِ رندا شما نہ ئے گو۔ ہاں؟ آ ٹیم ءَ ٹپاں، بل پاس بی، دومی روچ ءَ آیاں کہ پٹاں گوزگاں مردم ءَ رد ءَ گانا، لعنت ایں چوشیں سیاست ءَ۔ آ ٹیم ءَ کہ بل پیش بی شما کجے؟ آ ٹیم ءَ بل پیش بی شما کجا گار بیتگے؟ آ ٹیم ءَ بل پیش بی شما ظاہر نہ۔ بل ءَ چہ رند کوکار کنے۔ او دومی، اے عجیب دندہ۔ ما گوشیں سی پیک ءَ چہ ما ترقی لوٹیں۔ اگاں انٹرنیشنل ایئرپورٹ اڈ بیتا، انٹرنیشنل کسے ہاسپٹل، انٹرنیشنل یونیورسٹی، انٹرنیشنل یونیورسٹی ءِ لوٹ ہمشیں بلوچ ءِ سبق کنگ، گوادر ءِ نام ءِ یونیورسٹی لاہور ءَ کہ لاہور پسماندہ ایں۔ ادا تعصب کئے کنگیں؟ ادا ملک دشمنی کئے کنگیں؟ ادا ریاست ملک دشمنی نہ کنگیں؟ ادا ریاست ءِ واکدار نفرت پیدا نہ کنگا؟ ادا ریاست ءِ واکدار تعصب پیدا نہ کنگا؟ اے سی پیک آئی ءِ منبع گوادریں، بلے آئی ءَ خربوں ڈالر کہ رستا، آ درو کسے لاہور ءَ خرچ بیاں، منا کس ءَ گوں تعصب نہیں، بلے وتی حق ءِ دئیگا تیار نہ کس۔ یونیورسٹی رو پنجاب ءَ جوڑ بی، یونیورسٹی رو۔ اڑے روگن رچی نہ کہ دامن۔ 25 یونیورسٹی، 25 کسے ہمودا پنجاب ءَ، پاکستان ءِ دگہ صوبہ نے۔ او گوادر ءِ نام ءِ یونیورسٹی ہمودا، او ما یک ڈاڈاریں نمائندہ چی۔ تو واجہ اے پرائیویٹ سرکاری نہ، شرم شمارا۔ گڑا پرائیویٹ یونیورسٹی گڑا ہمودا بی، گوادر ءَ بیت نہ کن۔ اے عجیبیں مردم اَنت۔ اے ہما نمائندہ اَنت کہ زوراک مخلوق ءَ نہ تراشتگیں دار ءَ مارا مان بکن، اے کایاں دست ءَ سامان ءَ بجا ہچ ما گوشے، ہچ ما بجے۔ اے وڑا بیت نہ کن۔ اے وڑا ہچبر بیت نہ کن۔ ریاست ءَ نزور ہما واک کنگایاں کہ اے ملک ءَ تعصب پیدا کنگایاں۔ قومانی درمیان ءَ تعصب پیدا کنگایاں، صوبہانی درمیان ءَ تعصب پیدا کناں۔ چدو مستریں تعصب چی ایں؟ بلوچستان ءَ، بلوچ ہسٹری ءَ، بلوچ راج ءِ تاریخ ءَ، بلوچ قوم ءِ راج دفتر ءَ چوشیں مردمے نے کہ ایئرپورٹ ءَ تو اے نام ءَ بکنے۔ اے دراصل مئے تاریخ ءَ مسخ کنگا۔ اے دراصل ایک کوشش بیگیں، ما اے ثابت بکنیں کہ زمین، اے وسائل، وسائل نوں مارا درست کہ زمین بلوچ ءِ نہیں، بلے اے زمین ہزاروں سال پیسر ما پدا گوشگایاں بلوچ ءِ بیتا و ہزاروں سال رند بھی بلوچ ءِ۔ ما عمرہ گوشاں، پاکستان منی ملک ایں، بلے بلوچستان منی وطن ایں، منی ماتیں وطن ایں، منی سرڈگار ایں، منی گلبات ایں، منی مادر لینڈ ایں۔ اگاں ترقی ءِ قیمت ایش ایں کہ ما وتی بلوچی ءَ یل بدیاں، ما بلوچستان یا گڑا چون کنے؟ بلوچستان ءِ نام ءَ بھی بدل بکنے، آئی ءِ نام ءَ مقبوضہ بلوچستان بکنے، سیدھا سیدھا۔ اے عجیبیں ترقی اے۔ ترقی ءِ کس خلاف نہیں، کس را کئی کچھ نہ وارتا ترقی ءِ خلاف ایں۔ بلے حقیقت بھی ثابت بیتا، ترقی ءِ نام ءَ تو مئے شناخت ءَ ختم کنگ لوٹے۔ ترقی غیرتی ناما تو مئے وجودا ختم کنگ لوٹے، تو وتی وجود ءِ واسطہ ما وتی سر ءِ باہینگا کو تیار۔ مئے جدوجہد پرامنی، مئے جدوجہد پرامنی۔ بلے ما اے گپ پیسرا گوشاں، مرچی پدا ما گوشانی، ما کسا کشت نہ کنیں، وترا کوشتارے کنیں، وتی عزت، وتی ناموس ءِ واسطہ۔ ہر اسپ جنگ بیت، اسپا گو کہ آئی رنگ سبزیں، ہرا گو انا سہریں۔ فیصلہ شد شیرے کرا۔ شیرا گو اسپ ردیں، اسپا گو نی میار چی ایں؟ کائے رنگ و سبزی تو منا بشویت ردے تو، چی اے واسطہ کہ تو ہرا کو پیسے، 75 سال بلوچ مردمان کو بیکار نہیں۔ اگر ہرا کو ما پیسہ کتے، اے گپ بھی کہ گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءِ نام فیروز خان نون ءِ وڑیں ہاجاکی نامردمے نام ایں۔ اے فیروز خان نون کئے؟ کئے فیروز خان نون؟ کئے؟ ما وئی گرمی ءَ پجا نیاریں، بلے تیوگیں پاکستان ایشی ءَ پجا نیاریں۔ اے کئے کہ گوادر ءَ، گوادر ءِ کسے پنجانی نام ءَ تو آئی ءِ نام ءَ کرے۔ اے ہما فیروز نون ایں کہ ایوب خان ءِ حکمرانی ءَ چہ گلے، بلے مئے واسطہ بیتیں تیوگیں پاکستان ءِ تاریخ ءَ بچار، نہ آئی ءَ سزا داتگے، نہ آئی ءَ اعزاز داتگے، بلے ادا بلوچ ءِ شناخت ءِ کار کنگ ءَ گوں ایشی ءِ نام ءَ اودا آرگا۔ اور یک گپے من گیشتر گوشاں ریاست ءَ۔ پاکستان ءَ چہ پیسر، سلطنت عمان ءَ چہ پیسر، 9000 سالیں بلوچ ءِ زمین ءَ، بلوچ ءِ زمین ءَ۔ وقت کے لیے اتنا ہی۔ مزید اپڈیٹ کے لیے دیکھتے رہیں ہمارا نیوز چینل اور رہیں ہر خبر سے باخبر۔